تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 601. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فرهنگ شریف و جهانگیر ملک قسمت‌هایی را در مایهٔ مخالف سه‌گاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 601 تک‌نوازان.